میݙا اتنا خیال رکھیندی ہے۔ میݙا اتنا خیال رکھیندی ہے، ݙکھ سکھ وچ مینوں سنبھریندی ہے۔ واہ واہ۔ بچا رہیں شیطان دے شر کولوں، لڳی نظر نہ کہیں بد نظرے دی، شالا میں قربان تھی ونڄاں تاں۔ واہ واہ۔ بچا رہیں شیطان دے شر کولوں، لڳی نظر نہ کہیں بد نظرے دی، شالا میں قربان تھی ونڄاں تاں، شالا کائی تکلیف نہ آوے تین۔ واہ۔ جتھ پیر ہووی اتھ خیر ہووی، لڳی تتی واہ نہ کہیں جا تے، اللہ ہور ترقیاں ݙیوے تین۔ ہک ماء ہے میݙی گھر دے وچ۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ واہ۔ کیا رنگ ݙکھیندا پیا، ٹھیک ہے ٻچہ۔ ماشاءاللہ۔ ٻہوں سوہݨا۔ تتی واہ نہ کہیں جا تے، اللہ ہور ترقیاں ݙیوے تین۔ ہک ماء ہے میݙی گھر دے وچ، ایویں روز دعاواں ݙیندی ہے، میݙا اتنا خیال رکھیندی ہے۔ اور متاں چرک تھی ونڄی کالج دا۔ متاں چرک تھی ونڄی کالج دا، ہے ناشتہ اڄاں تئیں کرݨا تیں، چاہ پکدی پئی ہے چلھے تے، ہالے سبق وی پڑھݨا ہوسی تیں۔ واہ واہ۔ چاہ پکدی پئی ہے چلھے تے، ہالے سبق وی پڑھݨا ہوسی تیں۔ ہݨ مولوی بانگ وی پڑھدا پئے، اٹھی ٻچڑا اٹھݨ دا ویلا ہے۔ واہ واہ۔ اٹھی ٻچڑا اٹھݨ دا ویلا ہے، وضو کر کے پتر نماز تاں پڑھ۔ جݙاں اماں گھر نہ ہووے تاں میکوں خواب وچ آݨ جڳیندی ہے، میݙا اتنا خیال رکھیندی ہے۔ واہ واہ، بہت خوب، بہت خوب۔ اور نظم دا نچوڑ ݙیکھݨا۔ میݙے گھر دا اے سرمایہ ہے۔ بے شک، بے شک۔ میݙے گھر دا اے سرمایہ ہے، بس پیو تے ماء دا سایہ ہے۔ رب کولوں روز دعا منگداں، سدا قائم رہوے میݙے سر تے اے۔ بے شک، آمین۔ رب کولوں روز دعا منگداں، سدا قائم رہوے میݙے سر تے اے۔ میݙا پیو دروازۂ جنت دا، میݙی ماء بس میݙی جنت ہے۔ بے شک، واہ واہ۔ کیا خوب ہے۔ ٻہوں سوہݨا ٻچہ ہے۔ میݙا پیو دروازۂ جنت دا، میݙی ماء بس میݙی جنت ہے۔ ناہی ککھ جتنی اوقات میݙی، اسے ڳل توں نکھری ہے ذات میݙی۔ واہ واہ۔ جݙاں گھر توں اوڈھر ونڄݨ پواں، میکوں راضن پیر چمیندی ہے، میݙا اتنا خیال رکھیندی ہے۔ واہ، ٻہوں اچھا یار، ٻہوں سوہݨا۔ زبردست۔ ٻہوں سوہݨا ٻچہ ہے۔ ہک ہور نظم ہے کہ تھوڑا جیہا نا دور گزرے ہوئے دا تے موجودہ دور دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپݨی سوچ ٹھیک ہے جیڑھی جیڑھی۔ چنڳے موسم ہن، چنڳے ویلے ہن۔